کمیونٹی کردار بابت۔ لازم کار زمانگ ءَ مردم مختلفیں عہداں بھی، مختلفیں ایکٹیویٹیز و عملی زندگی ہوار بھی، ہر وڑیں واقعات باں، آئے واقعات انسان ءَ پنت دیاں، سبق دیاں، مزاحیہ بوت کناں، حیرانگی بوت کناں۔ تو اے لازم ما وتی مہمان ہر وقت ءَ جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچیں واقعہ تو مختلفیں ادارہ ہم بوتگے، این جی اوز ہم بوتگے، فیلڈ ورک ہم کار کتا، ڈنی ملکاں وزٹ ہم بوتا، کیا مئے چاروکانی واسطہ یک سبق بی؟ جی، منتوار۔ سبق آموز یعنی وہ نیست، سبق آموز منی واسطہ۔ ہاں۔ واقعہ کہ ما آ ٹائم کہ ایم بی بی ایس کت نا، گڑا منی ذہن ءَ ہمیش ات کہ بھئی ایف سی پی ایس چو رجحان ات نا، ایف سی پی ایس کنن، وی کنن، منی دگہ سنگتے ڈاکٹر ذوالفقار۔ ہاں۔ گڑا ما ایف سی پی ایس ءِ مزنیں زنڈیں زنڈیں کتاب اتنت۔ شتاں لائبریری ءَ، بھئی، گڑا کستیں ایف سی پی ایس ءِ تیاری کناں، وجہ سرجن جوڑ باں یا من، ہمے وڑیں مطلب فیلڈ اتاں ظاہر ہے کلینیکل۔ ما جت وتی زور ءَ را، بھئی، ماہے گوست، دو ماہ گوست، سے ماہ گوست، ہمے وڑ نا، اے ایگزام بدے فیل بو، آ ایگزام بدے فیل بو۔ چوشیں لائقیں اسٹوڈنٹ ما نہ اتاں۔ ہاں۔ تو ما ذوالفقار پدا چہ واجہ ما لوٹائیں، پتا منی۔ تو لوٹائینت، گوشی، بھئی، شما آنی پدا فیس ہم ما جمع کو، ظاہر ہے، ایگزام ءِ فیس ہم است ات، پی ایم ڈی سی۔ تو ہما چی سی پی ایس پی۔ تو گوشی، بھئی، شما اے فیس ہم ضائع کنگ ءَ، شما آ لیول نہ، شما بھئی ونت نہ کنے، شما وتی فیلڈ ءَ بدل کنے۔ اچھا۔ جی ہاں۔ تو ما گو بھئی نا، ما گوشی بھئی نبی نشتاں، گوشی بھئی برو، پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ برو، پبلک ہیلتھ ءَ برو، من شمارا اسپانسر کنی، ہرچی شمارا تعلیمی اخراجات باں، منا ذوالفقار دوئیناں۔ ہاں۔ گوشی، بابا، اے شمئے وس ءِ کار نہ، آ برو، آ دگہ وسیعیں فیلڈ ءَ، ضرور نہ کہ تو ادا منند تو سرجن بہ بے او فزیشن بہ بے۔ تو بس آئی ءَ بعد گڑا ما بس فیصلہ کو نشتاں، چو بیگہ ءَ ما گو بھئی گڑا چون کناں، گوشی، بس کنگی ایں، بس واجہ گوشت۔ ہاں۔ تو آ فیلڈ ءَ را ما زو پبلک ہیلتھ ءَ ایم پی ایچ کو پدا، ذوالفقار ہم کتا نا؟ ذوالفقار ہم کتا، جی۔ ہاں۔ تو ما دوئیں بس گڑا پدا آئی ءَ بعد واقعی پدا کہ است مارا اپرچونٹی رسے۔ نوں اے وڑیں ایڈمنسٹریشن عہدہ ہمے کہ سرجن ءُ فزیشن ءَ فرض کن مئے انڈر ءَ کار کناں، ما ایم ایس بوتگاں، بی ایم سی ہاسپٹل ہم دو گشتہ ایم ایس بوتگاں۔ نوں ادا ایم ایس اوں، باقی دگہ پروجیکٹ آئیں تا، ای پی آئی تا۔ تئی گپ ءِ مقصد ہمیش کہ بھائی فیلڈ ہر تو بس نوں اے فیلڈ ہے، بس مئے مئے مردم کہ لہتے چیزاں فکس کنگ کہ اے فیلڈ ءَ چلا دنیا نیست۔ دنیا نیست۔ تو ما شوتا اور کامیاب ہم بوتاں۔ باز جوان۔ اے ایک سبق آموزیں یا منی واسطہ باز جوان۔ نہ، شر ہے۔ فیض کریم کلیری، بہمن کمار، مکیش کمار، انور آرائن، جان محمد کپری، اے مجلس ءِ توصیف و ستا کنگا، شمار سلام ہم کنگا۔ ابراہیم کلیری، غلام مرتضی عباسی، عبدالرزاق خان، محمد میران جکرانی، ملا ہیر امیر بخش، محمد ناصر چہ کوئٹہ، شما درستانی اچھا، اے ہما فون کنا، ٹیلیفون فون کنا و مئے فیس بک ءَ چارگاں، کمنٹس دیاں و وتی خیال محمد رفیق و زاں وقت کہ ما کار کتگ ریڈیو ما خط اتن نا۔ ہاں۔ خطاں پر انچو خوبصورتیں خط اتن کہ سے سے چار چار پیج ءَ پل بنائینتگ، کسی ءَ چے بنائینتگ، چے ہاں، تو چیزی وقت اندر کار کتگ۔ ہاں، ما کار کتگ تا اچھا راجہ غوث بخش صابر مرحوم ہے۔ ہاں۔ آئی ءِ کمرہ اور جہلا خط کستیں پروگرام ساری ما شتاں اور خطاں آورتے جمع کن۔ ہاں۔ تو ہمیں وڑا نامان من تو آنی کستیں فرمائشاں پورا کو۔ تو آ جوانیں وقتے ات، مطلب ریڈیو آ نوں ترا ہما پروگرام یاد بی کجام اے تو کتگا؟ پروگرام ساچان پروگرام ات، ما ساچان نہ، بیگاہ پروگرام ات۔ ہاں، بیگاہ، ہاں۔ صبح بیگستیں سنج ات۔ ہاں۔ تو یک ناکو پروگرامی است درمیان ابو 3 بجے ٹائم میں خیال ناکو، ناکو مگیری۔ است یعنی ناکو مگیری ہو نام تے نا۔ تو ما ہمے پروگرام ءَ 3 گھنٹے بلے 2.5 گھنٹے پروگرام ات۔ ہاں۔ ساچان ءَ بیگاہ کہ ما شروع کو تا 9 بجے۔ ہاں۔ درمیان 8:30 ءَ تا 9 یک ایف ایم پروگرام است۔ آ زمانہ بلوچی ایف ایم وڑ نیست، ما یک پروگرام نخل است۔ ہاں۔ شارٹ ویو، چے گوشن ایف ایم چلت۔ تو آ جوانیں یاد ہم بے ریڈیو آ ٹائم اے درست میں انو میں جستاتوں رفیق صاحب تو آ کہ کوہنیں میں درسیں ریٹائر بوتگاں یا کہ دنیا سے شتگاں۔ ہاں۔ چونکہ اسماعیل بلوچ صاحب ہیں، چونکہ غوث بخش صابر ہیں، اختر ندیم ات۔ تو اے کوہنیں کوہنیں نام واجہ علی مینگل ات، ہاں۔ حیات ہیں، ماشاءاللہ شر ہیں۔ تو کوہنیں نام ات۔ باز جوان۔ جی۔ رشید، تو اچے واقعہ ہے کہ تو ہم دیرے گونے گوں سیاسی پارٹیاں، سیاسی سماجی کارم کنگا، انچے واقعہ مارا میں شر درا سر۔ سر، دن ءِ نہ کہ ننا زندگی ٹی کہ ارے کوئی اسہ دن واقعہ اس مفک کہ بندغ پائے نا۔ کئی واقعہ دنکہ داسہ نی ارفس کنا ذہن ٹی کئی واقعہ بننگ کہ ہرا اسٹ ای پاو، لیکن ہرا اسٹ کہ کنے بھاز ایلو کرے نا ہمے ٹائما تو ہمودے ای پاوہ۔ دنکہ ننا کووڈ 19 چلینگاکہ نا، تہ ہمے وخت آ کہ ارے you C M O اسٹ اور ڈپارٹمنٹ کہ کنے ہرا موسٹ کہ ہرا سپر ہائی رسک you سی اس، ہمیڑے as a you C M O رہی کریکہ۔ دنکہ ننا ہزار گنجی سائیڈ اس، دنکہ ننا خروٹ آباد سائیڈ اس، ہندا علاقہ۔ تو ای داڑے کنٹ، داڑے ننا اسکل پرسن آک مسر ہرا انجیکشن خلکر نا کووڈ نا۔ تو دافتے کہ نن دینہ ہمیڑے سائٹ آتیٹ تولفینہ تہ ہمیڑے ویکسینیشن کیرہ۔ جی۔ ہندن کہ ارے، ہزار گنجی نا اسہ ایریا سیٹ نن ہنانک، پشتون بیلٹ ایریا اس، ہرا کہ ننا اسکل پرسن اس، او ہم پٹھان اس اسکہ۔ تو دادے دریٹ کہ ارے تولفیٹ تہ ہمے سائٹ اٹی، تو ای ایفتے پاریٹ نم خوش مبو کہ نم کہ پٹھان ڈاکٹر اس ایسنٹ اینو۔ تو پہلا تو اے خوش مسر، ولدا ہُرے وا زرس دا کہ ہرا کہ ارانا سربراہ اس نا، دا کہ ہندا اسکل پرسن ہُرک ہندن مون تے عجیب مریک، دانا ریئیکشن کہ انت پاو کہ حد آن زیادہ کس پہ غصہ بننگ تے۔ تو ای پریشان مسٹ کہ دا انت ہیت اسے۔ ولدا دا ہنا تو ظاہری فیمیل اسٹ، او کن کہ نا چائے بسکٹ وغیرہ نا ہراکہ انتظام کیرہ ننا بلوچ اور پٹھان ہنا دافتے کننگے۔ تو ای the skill person پارے باجی نی کنے امرو جاگہ سے ایسس۔ ای پان تہ ایلم خیر ءِ انت مسک؟ پائے نے خبر ءِ ننا کہ ارے دشمنداری خاندانی، نن کوئی ایدے چخس بندغ آ پس نا قتل کرینن۔ ای پاو بس داسہ گڑا مر مرو اے کہ ارے درست کرے کہ دا کنا ہمو دشمن ءِ داڑے بسنے۔ بس، بس ای توسٹ، داسہ اے ٹیم کنا پیشن او سلوک ہندن کہ میڈم ہرا ٹائم بریک ننے دیک تولفک، لیکن ای کہ ارے اسہ شاکڈ مسٹ، صدمہ ٹی ہناٹ کہ داسہ ای امر کروٹ دانا دن کشنگ ہم کپرہ تے۔ بس ایلم بس چا کیسک، چا تیس تخا تو چا تے شاغا، بس ای تینا بلوچی آ مثال آتے شروع کریٹ۔ ای پٹ ایلم نمے خبرے ننا اراغا کہ ارے دشمن برے ہم ننا بلوچی رواج دنے کہ نن دشمن ہم عزت ایتنہ، اراغا نن کشنہ تے۔ اے پائے کہ او بالکل ننا پٹھان تا ہندا رواج ءِ۔ ہندن کہ پارے کنا کہ ارے مچے است تسلی کرے۔ داسہ ای پیشن ہنپرہ کنا کاریم ٹوٹل سلوک، لیکن ای ہندا نا کاٹم آ سلوک ٹی۔ تو پٹھان انت پائے، پائے ننا اراٹی کہ ارے دشمن برے، نن اودے عزت ایتنہ، جیسے ننا اراغان پیش تما، نن اودے فائر کینہ خلینہ۔ دا ای کہ ارے سخت پریشان مسٹ، یا اللہ دا امر مرو، داسہ امر کروٹک۔ بس اللہ خیر ایلو ٹیم تے کہ ارے فون آ پاریٹ کہ داڑے داڑے نم ہنبو تولبو، ای اینو پیش تمپرہ کنا جاگہ نا دے۔ بس کہ ارے ولدا تینا جند ئنا ذاتی آ گاڑی ہرا کہ کنا گاڑی مریک، ہموٹی ہندا اسکل پرسن ءِ چھٹی نا ٹائم آ تولفیٹ تے، ہمے ایلم ءِ پاریٹ ایلم نیاڑیک ہراڑے مسو اوڑے تو دشمنداری مفک۔ پائے نہ باجی، اوخس نن ہم خیال تخنہ، ولدا تا کہ دا ہرا کہ ننا اسکل پرسن اسکہ، دادے کشاٹ، اراغا تے سر کریٹ، ولدا ای تسلی ملا کنے کہ بس ہمودے کن کہ بھاز ٹینشن مس کہ پہ خدا نخواستہ اگر دا پیش تما، اگر دا واقعہ بھاز مریرہ، بھاز واقعہ مریرہ۔ داسہ ای پاوہ نا کہ کئی واقعات ننا دماغ ٹی بھاز جوان، ہاں، زبردست۔